السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، تنعنا أما سي كو يا شسن عبو بيبو نباري شبي بران ياما أدي كارا الله تما دعا تاوا ما بيد دي ياما الله جنورو يشي تنتانا پتبي سبشجد كو چابي ما بيد سيبايي نه پتبي چمايي نه پتبي تتان نه پتبي اساسايا جنو يشي تنتانا پتبي الله سبشجد كو چاما بيد أري توجامو تمانو ميجيكا شابان لما روزا ميميا تاري شابان لما الله جنورو يه شيطان سانه پتبي سمشا چدهكو چاما پھده تو تمانو ميجيكا روزا كو ميميا تاري غنه پتبي الله سمشا چدهكو چاني ري اچه غاها نيا اچه ما عبادت تما شيجينه ني اچه ما روزا نما شيجينه أري تو تمانو شابان لما تخاتلي تلالو نيني با روزا تاري تخاتلي رمضان تلالو نه شابان تلالو پاون تلالو تدي تمانو روزا تاگه داري شيد ارو دينيا مالي چنو روغا نيا کو عبادت لو بيرو ني کو روزا تا بيرو چنو روغا سمجھا چده کو چا نيري اچين چنو نيا کو عبادت تما شيني مه ني کو روزا رما شيني مه سوين اللہ چنو روغا شيني نه پتا بيرو کون سمجھا چده کو چا بي ما پھر شبي برانيا ما ادي کا گرو دعا بي کو نائن درو نفل دے پھا میں ذکر لو میں تلاوت لو میں ادھی کا لو آما گا بھالے دعا ادھی کا گرو دعا کوئی اچھا مہی نے پتہ بھی اللہ دیما دعا لو کوئی اسی وائی نے پتہ بھی اللہ دیما دعا لو کوئی اچھا مہی نے پتہ بھی رو تتنان ما اللہ برکت پی بھو نے پتہ بھی رو دعا لو مغرب نماز پا بی بی سوئی منہ پھینگو مغرب نماز پا بی بی سوئی تو رو دینی ہے عمل تکھون شیر ہے ارہ بالے سوئی سورہ یاسین کو تو جی پھم سورہ یاسین دے جائیں گا رو تیتان ما اللہ برکت پی بو نو سورہ یاسین دے جائیں گا رو چاما ایرے ما اللہ برکت پی بو نو دے جائیں گا رو روزی رے ما اللہ برکت چیمین بو دینی ہے تو گو پائی بیرو سورہ یاسین تو جی پھا بیرو اللہ تانو پاما دو آلو میں مغرب نے عشاء جاما سورہ یاسین تونی پھمے دینیت تے کو تھا بیرو سورہ یاسین کو پھمے تو رو دینی پیاتا گرے عمل تکو پھر دے علی تو جامو شبی براد یا جاما اٹھوب عبادت لو بیرو اچھے نے کو مپیو می سینے اچھے نے کو اللہ تا مپی می سینے عبادت تھا مانے نو سو باما ملو نے مو سوئی عشاء نے فجر کو جمان نے پھپو تو چودا یا میں حدیث طور ما ناشی رے اچن تو گا عشاء نماز نے فجر نماز کو جمان نے رگوا پھن لائک دے تو یہ تو ہو تو ہا تنیا تانو عبادت لو دے ثواب کو یا ما پھر دے انہی زوں گا رو عشاء نے فجر کو جمان نے پھپو تو چودا ما دکے رنگا رو تنیا تالی زی ما زی ساو دے شی رے لاما لو نیو یی رما ری شی دے ญา لو باو ญา لو باو تورو دے گا ما ایک بہ نے نی جا دے تنیا تے دے چنو رو اللہ عبادت لو پی رو ما ایک تا گا با ما متو سا ما بو ایلی تو دے کے نا گا رو تنیا لو عبادت تے ما نی میں من کو لے جما نے فجر نماز کو پھ میں نی کو لے روزہ تھا میں انشاءاللہ اللہ چنو رو یے شین یی نے پتے پی رو کون نے سوں پھ چھ دے کو چا بھی ما پھ دے اللہ سی ما گوں گوں پی رو دعا تاں ما پھ دے تنگا دا نا تھاؤنے رے تو دے تو لے انشاءاللہ دعا ما دریا با میں تنگا دا نا تھاؤنے رے تو دے آلوں لے چنو رو میتا دو دے دعا لو بے با آلوں میتا یکھا مارے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ